اڙي اوئي منافق! پڄي ته ڪونه سگهين ٿو، نه ئي وري ڪڇي سگهين ٿو، رڳو ساڙ ۾ تون سڙين ٿو. اسان. اس بات پي ڪيونڪه 64 مٺو ڪي سلامي بنتي هي جھٽا مادر چوت. اسان جي برابري ڪرڻ جيتري تنهنجو. بس ڪر ڪانٽيون. اوقات ئي ناهي، تنهنجي اوقات ئي ناهي. هن ڊرٽو ڀائيء ڏاڍو مون کي ذليل ڪيو آ، ايڏو ذليل ڪيو آ جي مان توهان کي ٻڌائي نٿو سگهان. هڪ وڊيو جي ٿمنيل تي مون کي گڏهه تي چاڙهي ڇڏيو آ. وڏي ايڊيٽنگ ڪئي اٿائين وڏي ايڏي مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته هي ايڊيٽنگ ڪري ڪيئن ٿو. هن جي چينل کي پليز سبسڪرائب ڪندا ڪيو. نيڪسٽ. شريف. ابا هٽ ڀوتڙي ڪي باڪ. شريف هياسين ته ڏينهون ڏينهن دنيا وارا بدنام پيا ڪن ۽ الزام پيا هڻن. اري ڪيا لوڙا ڦس گيا منهن ۾. ۽ جڏهن کان پرو چانڊيي وارو روپ ڪيو آ ته دنيا وارا جهڪي سلام ٿا ڪن. اهو ٿي موچڙي جو پاور. لک لعنت هجيو. آيو آهين هن دنيا ۾ ڪهڙو ڪم ٿي تون جو نه اچين ها نڀاڳا. پاڙن پٽيا، ڊاڪٽر جو ساهه ڪڍي کنگهه کڙڪ ته ڪندو ڪر. ٽٽا ته تم ڀي کا گيا ڀيڻ کي. بند ڪرو هاٿ جوڙ ڪي مين مودي صاحب سي گذارش ڪرتا هون. هم ڪتون سي بات نهين ڪرتي. واڙي وا پٽ تون مقابلو ڪندين اسان سان. ابي گانڊ نا کلا مان چود دينگي تمهاري ڀوسڙي ڪي. الا ٿي هڏن جي مٺ. جنهن به اسان سان اچايو آ اهو هن ڌرتي تي ناهي گهمي سگهيو. گانڊو ڪسي ايڪ ڪا تو هو ري ڀوسڙي ڪي. لائيڪ اور شيئر ٺوڪ ديجئي مهاڪال ڪا دبا ڪر لائيڪ اور شيئر ٺوڪ ديجئي 5000 لونڊي دک جانا چاهيي يي 4000 ڪي لئي مين يهان پي نهين کڙا هون پورا سال محنت ڪرتا هون آپ ڪي لئي بيٽا ايسا نهين چليگا ايسا نهين چليگا لائيڪ ٺوڪي دبا ڪي لائيڪ ٺوڪي.